الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي لغة فرنسية لغة ثانية الصف الأول الثانوي. التقييم الأول شهر أكتوبر. شوازي لا بون ريبونس، اختار الإجابة الصحيحة. هنا جرامير 4 جمل جرامير، لا هم 3 جمل جرامير بس وموقف. مابيل كريم، طبعا الإجابة جو مابيل كريم. جو مابيل كريم. جو مابيل كريم. جو فعل مجموعة أولى، بحذف اليو ار وأحط هنا فيرب سابلي بضعف ال. نيكولا نيكولا ده اسم ولد. كوبان دي مذكر يبقى تاخد نيكولا est un copain. نيكولا est un copain صديق. Tu t'appelles. Comment tu t'appelles? Comment tu t'appelles؟ ما اسمك؟ Comment tu t'appelles؟ ما اسمك؟ Tu salues خلاص جرامير. Tu salues ton ami le matin. تحيي صديقك في الصباح. Qu'est-ce que tu dis؟ هتقول ايه؟ يعني tu salues ton ami تحيي صديقك le matin في الصباح. Qu'est-ce que tu dis؟ des réponses إجابتين. في عندي بونجور. بونجور صباح الخير. بونجور وسالو. بونجور وسالو أيهما كلاهما صحيح. بونجور وسالو. الإيميل بيقول لي ريبون أ سو ميل، أجب على هذا الإيميل بار دو فراس كومبليت، بجملتين كاملتين. أجب بجملتين كاملتين. طبعا بعتبره كأنه هو اتنقل. يبقى هنا salut salut comment tu t'appelles comment tu t'appelles اسمك ايه؟ يبقى هنا je m'appelle واكتب اي اسم يعجبني. رامي. je m'appelle رامي. السؤال الثاني كياس من هذا؟ من هذا؟ يبقى سي، مش دي عاقل، سي علي. يبقى comment tu t'appelles؟ je m'appelle رامي. كياس من هذا؟ سي علي. c'est un copain لها أكتر من إجابة A+. يبقى salut comment tu t'appelles؟ je m'appelle رامي. كياس من هذا؟ سي علي. تشاو أو A+. إلى اللقاء. رحيم أبناء بناتي طلاب الصف الأول الثانوي أولى ثانوي. التقييمات لغة فرنسية لغة ثانية الصف الأول الثانوي. التقييم الثاني الأسبوع الثاني من أكتوبر. بيقول شوازي لا بون ريبونس، اختار الإجابة الصحيحة. سي أبوستروف مون كوبان دو ليسي. سي مون كوبان دو ليسي. أولا سي أبوستروف يجي بعدها حرف متحرك يبقى سي مون كوبان دو ليسي. فرح est une amie du lycée du basket. كلمة أمي دي مؤنث أمي، عرفتها من الأولى. طيب كياس طبعا دي كانت موجودة في التقييم الأول. كياس موقف. تي برون كونجي أنت بتودع. دي برون كونجي دي تونامي أنت بتودع صديقك. كيسك دي هتقول إيه؟ عايز 2 ريبونس إجابة. بتودعه هتقول له سالو تشاو. سالو تشاو أو أوروفوار أ بلوس. ريبون أ سو ميل بار دو فراز كومبليت، أجب على الإيميل بجملتين كاملتين. بيقول لي سالو كومون سافا، هقول له ça va bien. Comment ça va? Ça va bien. Comment s'appelle ton copain du football? يبقى mon copain du football s'appelle Rami. Mon copain du football s'appelle Rami. Ciao. يبقى comment s'appelle ton comment ça va? Ça va bien. Comment s'appelle ton copain du football? Mon copain du football s'appelle Rami. شكرا. بسم الله الرحمن الرحيم. أبناء بناتي طلاب الصف الأول الثانوي. تقييمات لغة فرنسية لغة ثانية كليبادو بلس 1 الصف الأول الثانوي. التقييم الثالث الأسبوع الثالث من شهر أكتوبر.
بيقول choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. Le drapeau égyptien est rouge أحمر blanc أبيض noir أسود. يبقى الدرابو إيجيبسيان العلم المصري روج أحمر بلون أبيض نوار أسود. Nous intelligents, nous sommes intelligents, nous sommes intelligents, nous sommes intelligents, nous sommes intelligents. Et ton ami, يبقى qui est ton ami من صديقك. qui est ton ami من يكون صديقك. qui est ton ami. لاحظ إن كي ما تعملش مع أبوستروف بس عن فاعل عاقل أو مفعول عاقل مباشر. Tu parles de ta couleur, de la couleur de ta t-shirt. qu'est-ce que tu dis? Tu parles تتكلم عن لون التيشيرت بتاعك. qu'est-ce que tu dis؟ هتقول ايه؟ عايز 2 ريبونس. تتكلم عن اللون يبقى il est blanc il est vert. il est blanc il est vert. il est blanc il est vert. يبقى تاني tu parles de la couleur de ton t-shirt. بتتكلم عن الكولير لون التيشيرت. qu'est-ce que tu dis؟ هتقول ايه؟ il est blanc أبيض il est vert أخضر. Réponds à ce mail. أجب على هذا الإيميل par 2 phrases complètes بجملتين كاملتين. salut. قال لي salut قول له salut. où habites-tu؟ هنا j'habite au Caire مثلا. القاهرة وفي مسينا تاخد او. comment est ton père؟ mon père est sociable. à plus. يبقى هنا où habites-tu؟ j'habite au Caire. comment est ton père؟ mon père est sociable. طبعا في إجابات كتيرة طبعا إيه ممكن إيه نشتغل. شكرا. الرحمن الرحيم. أبنائي بناتي طلاب الصف الأول الثانوي التقييم الرابع لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس 1. بيقول لي الصف الأول الثانوي الأسبوع الرابع. بيقول لي choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. voici كريم super copain un super copain. voici كريم un super copain. ça va et toi. ça va et toi أو ça va et moi. ça va et toi ou ça va et moi. et ton adresse. quelle est ton adresse. quelle est ton adresse. quelle مؤنث. quelle est ton adresse. quelle est ton adresse. quelle est ton adresse. tu demandes à ton copain son prénom. انت بتسأل صديقك عن اسمه الأول. qu'est-ce que tu dis. انت بتسأل صديقك عن اسمه الأول. يعني ايه اسمه الأول؟ ما اسمك؟ يبقى comment tu t'appelles. comment tu t'appelles. comment tu t'appelles. و je m'appelle ياسر et toi. يبقى تسأل عن اسمه comment tu t'appelles أو je m'appelle ياسر et toi. réponds à ce mail par 2 phrases complètes. أجعل الإيميل بجملتين كاملتين. bonjour. bonjour. comment s'appelle ta copine. ma copine s'appelle Mona. quel âge a-t-elle. يبقى elle a أي حاجة 14 ans. au revoir. يبقى bonjour. comment s'appelle ta copine. bonjour ma copine s'appelle Mona. quel âge a-t-elle. au revoir. il a 14 ans. au revoir. شكرا. بسم الله الرحمن الرحيم. أبناء بناتي طلاب الصف الأول الثانوي أولى ثانوي التقييم الخامس لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس 1. ده اسم الكتاب. بيقول لي الصف الأول الثانوي الأسبوع الأول من شهر نوفمبر. الأسبوع الأول من شهر نوفمبر. choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. mon copain de lycée. mon copain de lycée يبقى c'est mon copain de lycée. كلمة copain de lycée ده مذكر مفرد. أنا مش فارقة معايا مذكر ولا مؤنث. هي فرق إن هي إيه مفرد. c'est mon copain. c'est camarade. il s'appelle مروة. c'est مروة دي مؤنث. أهم كلمة هنا مروة. c'est une camarade. elle s'appelle Marwa. c'est une camarade. elle s'appelle Marwa. nous des amis. nous sommes des amis. nous sommes des amis. verbe être. je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. tes saluts, tes copains.
أنت بتحيي أصدقائك. تيجي هتقول إيه؟ choisis des réponses. تسالي tes copains، بتحيي أصحابك. أنت بتحيي أصحابك. بونجور، صباح الخير. بونجور، salut à tous. أهلا بالجميع. ميرسي، شكرا. دوريان، عفوا. بيان، ميرسي، جيد، شكرا. يبقى أنا بونجور و salut à tous. Bonjour ou salut à tous. Réponds à ce mail par deux phrases complètes. Salut. يبقى salut زيها، خد بالك ما عليهاش درجة. كيس يبقى سي رامي. سي رامي. comment ça va؟ ça va bien. Ça va bien. À plus. يبقى هنا comment ça va؟ كيس سي رامي. هنا comment ça va؟ ça va bien. ça va bien. À plus. À plus. شكرا. بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي، تقييم السادس، لغة فرنسية، لغة ثانية، كليبة دو بلس آن. الصف الأول الثانوي، الأسبوع الثاني من شهر فبراير، من شهر نوفمبر، الفصل الدراسي الأول. يقول لي شوازي لا بون ريبونس، اختر الإجابة الصحيحة. مون كوبان، صديقي. مون كوبان. إيه، كوبان دي مذكر، يبقى عايز كلمة سامبا. كلمة سامبا تنفع مذكر وتنفع مؤنث، بس أنا واخدها على إنها إيه، مذكر. Et ton voisin. Et ton voisin. Comment? Comment est ton voisin? Mon voisin est sociable مثلا. Comment est ton voisin؟ كيف يكون جارك؟ كريم et عمر. كريم وعمر الاثنين مذكر. sont يساوي il avec s، يبقى تاخد sont verbe être. Je suis، tu es، il est، il est، elle est، nous sommes، vous êtes، ils، elles sont. يبقى كريم et عمر بتساوي il avec s، يبقى sont ordonnés. Tu parles du caractère de ton ami. أنت بتتكلم عن السمات أو الطبائع بتاع صديقك. كيسكي دي؟ شوازي دو، اختار دو ريبونس. بيتكلم عن طبعه. il est sociable. il est sociable. il est bavard، كثير الكلام. il est sociable. il est bavard. il est sociable. il est bavard. réponds à ce mail par deux phrases complètes. أجب على الإيميل بجملتين كاملتين. بيقول لي comment salut. comment s'appelle ton super copain؟ comment s'appelle ton super copain؟ يبقى هنا هقول salut. salut mon super copain. يبقى salut mon super copain s'appelle رامي. Quel âge il a؟ il a 15 ans. il a 15 ans à plus. il a 15 ans à plus. يبقى تاني salut. comment s'appelle ton super copain؟ ما اسم جارك؟ quel âge il a؟ كم عمره؟ يبقى mon super copain s'appelle رامي. il a 15 ans، 15 سنة. à plus. إلى اللقاء. بسم الله الرحمن الرحيم. أبناء بناتي طلاب الصف الأول الثانوي، التقييم السابع، لغة فرنسية، لغة سينية كليفا دو بلس آن. الأسبوع الأول، الصف الأول الثانوي، الأسبوع الثالث من نوفمبر، الفصل الدراسي الأول. شوازي لا بون ريبونس، اختار الإجابة الصحيحة. سافا، طبعا كومون سافا. سافا كومون سافا، الإجابة سافا بيان. سافا بيان ميرسي. مون فوازان علي. يبقى سي مون فوازان علي. خد بالك إن علي ده مذكر، يبقى ألي دي ما تنفعش. أقول إل سابيل هو اسم جاري علي، لا سي سون جمع مش نافع، يبقى سي مون فوازان علي. سابيل آية ندى. آية مؤنث وندى مؤنث، يبقى ال سابيل آية ندى. ال سابيل آية ندى. نمرة 4 بيقول لي تي ديموند أتونامي، تسأل صديقك لو كاركتير دي سون بير، بتسأله عن طبع والده. تسأله عن طبع والده. كيسكي تي دي؟ ماذا تقول؟ دي ريبونس. تسأله عن طبع والده.
يبقى هنا comment est ton père كيف يكون والدك comment est ton père و quel est le caractère de ton père quel est le caractère de ton père comment est ton père quel est le caractère de ton père أمال كيف est ton père ماذا يفعل والدك où est ton père أين يكون والدك comment va ton père كيف حال أو كيف صحة والدك الإجابة الصحيحة comment est ton père و quel est le caractère de ton père réponds à ce mail أجب على هذا الإيميل par deux phrases complètes بجملتين كاملتين بيقول لي هنا salut comment tu t'appelles ما اسمك comment tu t'appelles يبقى je m'appelle رامي أي اسم je m'appelle رامي quelle couleur tu aimes j'aime le rouge j'aime le rouge à plus يبقى تاني comment tu t'appelles je m'appelle رامي quelle couleur tu aimes j'aime le rouge à plus à plus تمام كده شكرا رحيم أبناء بنات طلاب الصف الأول الثانوي مع التقييم الثامن لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس آن الصف الأول الثانوي الأسبوع الرابع من نوفمبر الفصل الدراسي الأول شوازي لا بون ريبونس اختار الإجابة الصحيحة مون فرير كلمة فرير يعني أخ مفرد مذكر مون فرير مفرد مذكر هاخد كلمة رومانتيك رومانتيك دي مفرد مذكر يبقى مون فرير إيه رومانتيك رومانسي سافا كومون سافا سافا كومون سافا كومون سافا je فين الفاعل je يبقى présente فعل مجموعة أولى بحذف الإر وأحط أ يبقى j'étais présente mon copain du basket أنا بقدم صديقي في الباسكت je te présente mon copain du basket tu demandes à ton ami comment ça va أنت بتسأل صديقك كيف حالك comment ça va il dit ah ça va super bien ça va super bien ça va mal ça va super bien ça va mal ça va super bien ça va mal c'est mon voisin جاري voici mes copains طبعا c'est la couleur du vert اللون الأخضر طبعا الإجابة الصح ça va super bien و ça va mal دي حاجة كويسة دي حاجة مش كويسة écris dans le sujet suivant اكتب في الموضوع التالي utilise les éléments entre parenthèses استخدم العناصر ما بين الأقواس nom وكولير الاسم واللون بيقول لي présente toi قدم نفسك وفي الامتحان بيقول لك اكتب من 15 ل 20 كلمة وسنة تالتة من 20 ل 25 nom وبرينون يبقى هنا je m'appelle رامي اسمي رامي j'aime le rouge طبعا هنا جي بقى أي رقم saison j'habite au Caire القاهرة وفيوم وسينا بتاخد او كفاية كده ولا جام لو فرنسي هنا عايزين الأكسونة دي بكليك يمين وهنا فرنسي يبقى جام لو فرنسي ادي 1 2 3 4 5 جمل جملة بالرامي جام لو روج جي سيزون جابيت او كير جام لو فرنسي شكرا أبنائي بناتي طلاب الصف الأول الثانوي التقييم التاسع لغة فرنسية لغة ثانية كلمة دوبلس ان كلمة دوبلس ان هنا شوازي الأسبوع أو الصف الأول الثانوي الأسبوع الأول من شهر ديسمبر الفصل الدراسي الأول شوازي لا بون ريبونس اختار الإجابة الصحيحة كيلاج إيل كيلاجي لا كيلاجي لا يبقى إيل وإل بتاخد إيل وإل بتاخد كيلاجي لا لورا باس ليه أنا عايز كلمة جمع هنا ليه جمع يبقى عايز كلمة جمع سيزو سيزو يعني مقص الكلمة دي ليس لها مفرد هي جمع لورا باس يعني بتمرر السيزو لأليكس لا شومبر ده أليكس إيه أنا الأصل عندي شومبر اللي بعد الدي إيه ماليش فيه يبقى لا شومبر مفرد مؤنث يبقى تاخد كلمة رونجي
يبقى لا شامبر d'Alex est rangée. Tu demandes à ton ami بتسأل صديقك l'âge de son père بتسأله عن عمر والده. تي دي تقول له أبوك عنده كام سنة؟ يبقى هنا quel âge a-t-il كم عمره؟ quel âge a-t-il يبقى quel âge a ton père quel âge a ton père ما عمر والدك يبقى quel âge a-t-il مسبق الفعل على الفاعل quel âge a ton père ماذا يملك والدك يبقى mon père واكتب اللي أنت عاوزه. salut أو هنا réponds à cet email أجب على هذا الإيميل on deux phrases أو par deux phrases complètes بجملتين كاملتين. بيقول لي salut comment يبقى salut أرد عليها بsalut أرد إيه بsalut تمام. طيب qu'est-ce qu'il y a dans ta chambre؟ لا ده في comment est ta chambre يبقى هنا ma chambre ma chambre est grande. Ma chambre est grande. Qu'est-ce qu'il y a dans ta chambre؟ il y a un lit سرير un bureau مكتب et une chaise dans ma chambre à plus. هنا تاني سالو زيها سالو يبقى سالو زيها ma chambre, comment est ta chambre? Comment est ta chambre? Ma chambre est grande. Qu'est-ce qu'il y a dans ta chambre? Il y a un lit, سرير, un bureau, مكتب et une chaise ou كرسي dans ma chambre à plus. تاني salut, ma chambre est grande. Il y a un lit, un bureau et une chaise dans ma chambre à plus. بسم الله الرحمن الرحيم أبنائي بناتي الصف الأول الثانوي التقييم العاشر لغة فرنسية اللغة الثانية كليبا دو بلس 1 بيقول الصف الأول الثانوي الأسبوع الثاني من ديسمبر الأسبوع الثاني من شهر ديسمبر الفصل الدراسي الأول choisis la réponse correcte اختار الإجابة الصحيحة. بيقول لي لي براسلي دي أليكس سون براسلي أصلا كلمة مذكر يبقى تاخد كلمة روج. أصلا لو أنا بصيت في الكلمات كلها تبقى مؤنث في كلمة هنا تنفع مذكر ومؤنث اللي هي كلمة روج. nous sommes ده verbe être برضو je suis tu es il est elle est nous sommes vous êtes ils elles sont يبقى nous sommes. c'est يبقى qu'est-ce que c'est ما هذا ما هذا الغير العقل qu'est-ce que c'est. tu t'informes sur un objet تيجي أنت بتسأل عن شيء objet يعني غير عاقل يعني يعني c'est quoi oui qu'est-ce que c'est c'est quoi oui qu'est-ce que c'est réponds à cet email par deux phrases complètes أجعل الإيميل جملتين كاملتين. salut أهلا salut comment est ta trousse يبقى ma trousse est grande qu'est-ce que tu as dans ta trousse j'ai des stylos لازم أكتر et des crayons dans ma trousse à plus مثلا plus شاو أي حاجة الموجودة بنقلها. يبقى salut comment est ta trousse qu'est-ce qu'il y a dans ta trousse يبقى ma trousse est grande j'ai des stylos et des crayons dans ma trousse à plus. شكرا. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي التقييم 11 لغة فرنسية لغة ثانية كليبا دو بلس 1 الصف الأول الثانوي الأسبوع الثالث من شهر ديسمبر الفصل الدراسي الأول. choisis les deux réponses correctes اختار إجابتين صحيحتين de la situation suivante في المواقف التالية. tu identifies un objet أنت تتحقق من شيء تي دي هتقول شيء objet يعني غير عاقل c'est un stylo
C'est un stylo, c'est une gomme. C'est un stylo, c'est une gomme. تاني identifier un objet يعني غير عاقل. Tu dis c'est un stylo, c'est une gomme. Tu décris le caractère d'autonomie. تصف طبع صديقك. Tu dis هتقول طبع il est samba, il est samba, samba يعني رائع. Il est samba, il est sociable, اجتماعي. Il est samba, il est sociable. Choisis la réponse correcte. اختار الإجابة الصحيحة. C'est ordinateur. C'est un ordinateur. C'est un ordinateur. علي عمر sont علي وعمر الاثنين مذكر يبقى ordonné. علي وعمر الاثنين مذكر يبقى ordonné. Ma mère est تقول est sociable. Ma mère est sociable. Ma mère est sociable. سامي est timide. كلمة timide تنفع مذكر ومؤنث. أنا واخدها لأنها إيه مؤنث. على إنها مذكر. سامي مذكر يبقى timide مذكر. تاني كلهم مؤنث ما عدا timide تنفع مذكر ومؤنث واخدها على إنها إيه مذكر. شكرا دمتم لنا. بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي التقييم الثاني عشر لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس آن الترم الأول الصف الأول الثانوي الأسبوع الرابع من ديسمبر الفصل الدراسي الأول 2025. شوازي لا ريبونس كوريكت. اختار الإجابة الصحيحة. سيتان. لاحظ إن هنا كلمة آن مذكر. لاحظ آن إيه مذكر يبقى لازم نشوف كلمة مذكر. دروس مؤنث. جم مؤنث. ستيلو مذكر. راجل مؤنث مسطرة. يبقى سيتان ستيلو روج قلم جاف أحمر. تروس مقلمة. جم أستيكة. ستيلو قلم جاف راجل مسطرة. جي دي كوبين. جي دي كوبين. كلمة كوبين مفرد ولا جمع؟ جمع. دي جمع والاس هي علامة الجمع. تمام. جي دي عايز كلمة جمع مؤنث. بافار جمع مذكر. جورمو كثير الكلام. جورمو كثير الأكل جمع مذكر. تيميد مفرد أصلا مذكر ومؤنث. كلمة سامبا هي الصحيحة تنفع جمع مذكر وجمع مؤنث واخدها على إنها جمع مؤنث. أوبجي تيا. كلمة أوبجي دي جمع مذكر. أوبجي يعني أشياء. أي الأشياء توجد في مقلمتك أو أنت تملك في مقلمتك. يبقى كل ده هي جمع إيه مذكر. كلي كولور. كلي لا كلمة كولور كلمة مؤنث هنا مفرد مؤنث. كلمة مفرد مؤنث. يبقى كلي لا كولور دي تون ساك. طبعا ما ننساش البوان دانتروجاسيون. شكرا. رحيم أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي التقييم الثاني عشر لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس آن أولى ثانوي الأسبوع الأول من شهر يناير 2025 الفصل الدراسي الأول. ريبون أو ميل سويفون. أجب على الإيميل التالي بار دو فراس كومبليت بجملتين كاملتين. تاني ريبون أو ميل سويفون. أجب على الإيميل التالي بار دو فراس كومبليت بجملتين كاملتين. سالو. Quelle est la couleur de ta trousse؟ ما لون المقلمة؟ Qu'est-ce qu'il y a dans ta trousse؟ ماذا يوجد في المقلمة؟ بيقول لي هنا الإجابة. أنا جاوبت على طول عشان الكتابة ما نضيعش وقتنا. يبقى هنا بتقول سالو أهلا. ما تروس. ما تروس إي روج مقلمتي حمراء. Il y a des stylos يوجد أقلام جاف. des crayons قلم رصاص. une gomme وأستيكة دون ما تروس. تشاو. قول تاني. Salut, quelle est la couleur de ta trousse؟ Ma trousse est rouge. Qu'est-ce qu'il y a dans ta trousse؟ Il y a des stylos, des crayons et une gomme dans ma trousse. Ciao. شكرا. بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي التقييم الرابع عشر. التقييم الرابع عشر لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس آن. الصف الأول الثانوي الفصل الدراسي الأول. écrit de 15 اكتب من 15 événements dans le sujet suivant في الموضوع التالي. décrit tes goûts اوصف ميولك ما يحب وما يكره. à ton super copain إلى صديقك بالمراسلة. utilise les éléments suivants استخدم العناصر التالية. aimer يحب وسبور رياضة. j'aime le rouge أحب اللون الأحمر. j'aime le rouge أحب اللون الأحمر. j'adore le sport أعشق الرياضة. je joue au football ألعب كرة القدم. j'aime les maths. j'aime les maths أحب الرياضيات. je préfère le français أفضل اللغة الفرنسية.
Je déteste l'anglais أكره الإنجليزي. J'aime dessiner أحب الرسم أو أرسم. J'adore regarder la télé أحب أو أعشق مشاهدة التلفزيون. J'aime lire أحب القراءة. تاني j'aime le rouge. J'adore le sport. Je joue au football. J'aime les maths. Je préfère le français. Je déteste l'anglais. J'aime dessiner. J'adore regarder la télé. J'aime lire. شكرا. فعل الجرس يأتيك كل جديد. الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول ثانوي تقييم الخامس عشر لغة فرنسية لغة ثانية كليبا دوبلس الصف الأول ثانوي يناير 25 الفصل الدراسي الأول. ريبون أو ميل سويفون أجب على الإيميل التالي برضه فراس كومبليت بجملتين كاملتين. سالو كيل لا كولور دي تاتروس ما لون مقلمتك. كيسكليا دون تاتروس ماذا يوجد في مقلمتك. نقول تاني كيل لا كولور دي تاتروس كيسكليا دون تاتروس. سالو ماتروس روج المقلمة حمراء. il y a deux stylos في قلمين بلو زرقاوين. ان كرايون مارو قلم رصاص بني دون ماتروس في مقلمتي. يبقى هما سؤالين بإجابتين. كلي لا كولور دي تاتروس ماتروس et rouge. Qu'est-ce qu'il y a dans Tatrousse? Il y a deux stylos bleus et un crayon marron dans Matrousse. Salut, Matrousse est rouge. Il y a des stylos bleus et un crayon marron dans Matrousse. A plus. شكرا.